یہ زمین ہمشی مطلب پیش داشتا نا، شن حد میل ہم ترا من ترا اودا گوشت۔ ہاں، حد میل من دیتا، ہاں۔ ترا گوشتا، یہ زمین درو مئیگیں۔ درست، ہاں۔ یہ زمین درو مئیگیں، اشی نیم زمین تئیگیں۔ ہمے واسطہ مرچی من ترا ادا آرتا کہ تئی نیم ترا برسی۔ نہ، من برا نلوٹی بابا، بیلی ہوارا من نلوٹم برا۔ بیلی ہواریں گوں۔ نہ سرور جان، ہوریں چیز باید بہر ببی۔ ہر کسا وتی حق برسی ندرو۔ من برا بہر کنگ ضرورت نہ۔ تو چوشیں براتے نہ کہ تو منی حقا بورے۔ بیلی ہوریں گوں مشکل نہ۔ ارے منی برات، زمین منی تئیگی، بلے منا خدا داتا، منا زر ہا۔ یہ زمین نا کہ ہر چی درکا شریک کارا، ہر چی درکا ایشان حصہ تو بدیر تانا۔ زمین منی تئیگی، منا خدا داتا، انی منا ہستیں۔ من برا من نادر پارتا، تو چطوریں مہربانی ہے۔ بازی مردمی ہستیں گوشاں کہ برات مال برات ایگ نبی، کئے گوشی برات مال برات ایگ نبی؟ اللہ پاک ترا سلامت بکن، ہمیشہ ہست حیات بات من برا۔ خیر انشاءاللہ شر ہیں۔ اللہ پاک ترا گیشت گنج بدیاتی۔ بلے منی برا راست گوشی، من چونچا نازاکی ہچ گوشے نہ کتگاں۔ تو نہیں بس، کہ ناسرپدی تو ہچ نہ دان، من ہچ کشاورزی نہ کتا تو۔ یہ نعمت زمستان، زمستان کئے شن گوش کن؟ ہانی گوش نہ یار۔ نہ بابا، شن ٹیم نہیں نا، تو یاد بگر نہیں بسر تو ادا یہ باندھا یہ باغا تحویل گرے، ای کشاورزی تحویل گرے۔ اچ گوش کدی کنا؟ شن ٹیم گوش آنا نہیں بسر۔ او، من گوشت ما باندا گوش نہ، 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 نہ کنے کارا۔ برے شہر گڑ گوش نہ لوٹن شہر۔ خیر انشاءاللہ، خیر۔ لوٹانے بوروں، لوٹانے بور۔ لوٹانے بور، لوٹانے بور، کون سا صبح تیر باندے۔ او پدا تو ئے؟ کدی تو منی وامان دے؟ ہر وہدی من ترا جست کناں، تو شے منا نیستیں۔ وہدی کہ نیستیں، من چی بگوشوں؟ بگوشوں منا ہا؟ ترا بلکہ ہچبر نبینی، من چی بکنوں؟ صبر کن، دگہ چطور کنئے؟ صبر کن، یکو تشا صبر کن۔ منا 2 سال من صبر کنگوں۔ بچا انوار جان، 2 سال اڑے ہچی نہیں۔ رو ہنی جلدی روگا آیاں۔ منی حیالا دگہ وامدارے آتکا۔ یہ تئی پت وامدارا نہ تے، مئے آبرو برتا۔ یہ تئی پت انسانے نہ، ہر رو وام کا پت زر نہ دا۔ برے چارے باری۔ روچ کجان جلدی گوزا، مئے نپاس درا پوپ کے آٹین بیتا 500 تومن، انی آتکا 5000 ہیں، شکر قیمت تا ندانے۔ من پہ کئے؟ اے شیا گوشے شیا؟ آو۔ شیا من چو راہ گار کتگے چینگو پیداگ من راہی سوچ دیاں۔ چو روگے بازار نیمگا، کوتگ نیمگا روگے راہی سوچ دیاں۔ ناکو چوا برو پہ چوا پیچ کا کوتگے۔ منا مسکرے کنے؟ ہفتگے ترا مولتی منی وامان دے۔ یہ چی گوشگے؟ محترم سے رایا سوچ دے تو تی راہ گار کتگ کہ زر روں لوٹے؟ چی اچھا گنوکا؟ منا تی چکی گونے، تی چکا جنو بارگا ترا گرائینو۔ بابا کجیں تی چک؟ تو تی چکا بیار منا بدے پیش در بیار، کجیں چک باری کیا ترا چکی داتا، چہ کجا تو بڈا کتا آتکے، کجیں دئی منا؟ تی چک من لوگیں، باندا مکارانی ترا پیش داروں۔ شر مشکل نہ تو باندا چکا بیار منا پیش دار۔ مشکل نہ برے نہ لوگا ما شما۔ واسرا چی مودہ جو جنانے پیدا آگے۔ وای۔ ہر رو یا در دفعہ یا وامداری، ہر رو یا وامدار۔ گپتے تی وامدارا میں آبرو برتا۔ تا واجہ چشیں آبرو دوستی بروت میتگا تا کہ آبرو نشتا۔ بروت میتگا۔ واجہ سرور، ما مجبوروں، ما یہ تپلیں گوارزاتکئیگی مجبوروں تئی میتگا اوں۔ دگہ ما دیری شتگتوں۔ گوارزاتکا واشیں پتی آسیں 16 متریں دراجیا۔ تئی لازم نہ کہ تو سرپرستی بکنے گوارزاتکا۔ ہما ٹیم بی پتی مو بیا پانیک بکولیگا۔ بچا سرور، منا وا وش نبی یا وامداریں، بیکاریں، بدبہتے کرا بنندو۔ بلے منا گوارا مرگ ٹیما گوا کہ یہ چوک اولا خدایا رندا تئی حوالے شم بچار گوں۔ تو مزنیں زہمے جتا پرے چوکاں۔ بند مار انگا ہرج وارے کتا و مئے ہرجے باز کتا۔ ہرجا ہمش سیٹ انور دئیگیں تی برا، تو ہرج کشگا یا منی ما ادا ورم گو تو نمرے، اور بھی صحیح وریں۔ ہاکا بورتا تو بنتریں چٹی چی وامداراں تو بنترے منا کوشتی ار کو۔ عذاب وجدان داتا تا منا خدای۔ توبہ نعوذ باللہ چتا۔ ہمدا دپا چپ چوٹ کن۔ گوہارا چوک منی میار کتگا، قربان بات۔ شریں، تو دے کدیگا برات چمدار بئے؟ تو تے کدیگا من چمدار بئے؟ ما و ہیر وتی برات چمداراں۔ ما پہ تئیگی گوشو ترا چوکا، منا اوخے چوکے نی۔ خدا شکر ترا چوک نی، ترا چوک بچے، ترا وت چوکاں شدا کوش۔ بابا، ترا زن زندگی کنگی نہ، برو کارے کن، اصلو آنی مردم ماہی 15 میلیون تومن گرگ آیاں۔ برو کارے کن بابا، وتی زندگی ء شر کن، جنینی چوکی زندگی۔ شر زنو بندر اصلو بس، مئے وڑی مجردانی جانی، ترا کہ چوکا جانا تو ہمدا لوگا کا برات چمدار، تو برو کار کن۔ اسلام برو تو چولا ورگ مرگ نیم ساک شدی ہوں۔ ورگ زہر مار، ورگ چو نہیں۔ ورگ لوٹی۔ ورگ یا لوبیا یا مار کو محلہ چاٹے۔ تی دل بند ورگ اوسان برو چولا ورگ مرگ نیر چا بارے۔ بچے بریانی ہستی بیار اوسان جان دوری گم۔ واجہ آپ دے۔ گڑا انی ہچ نہ، ما شدیگ ما سوبگیں تی چوک برتا پارکا انگو انگو ترینتا ورگے و لوٹوں۔ یہ پارکا و چاریں ہوٹلے چتے کہ ورگ چارگیں تو وارتیں چوک من گواریں تیں مرچی نہ دوستگ تے۔ بل کاری بریانی کاری شو چوک شو بریانی کاری مرچی ہست پسے ما کوشتا مرچی۔ ما مرچی نہ پسے کوشتا چی شو پسے۔ لوئی گے یہ ربرا تو چٹت کے پر شوشت گئے۔ اوڑے۔ اڑے ظالم، تو منی واسطہ یا تو بلے چوک واسطہ تو چونے واتوری ہے و کمبا۔ چوکا میں اشپی براں وہ ہوٹلی وارے نو۔ سامن چو من تو اشپی پیزا وارے۔ پیزا وارے خاندو جا چی دلو چکا۔ اشکر ترا شدیگ شدہ سر جام واپس۔ بیا۔ اگہ مولا راہ دے یہ سر جام بعد من رو نماز دیکھنا بیواد نماز ٹیم قضا بی۔ ترا اگہ مولا راہ دے گی نئی لگی انچو مائے۔ واہ، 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 مولا نماز دیکھنا۔ ابا تو سیر بکن، من واسطہ ماتے بیار۔ آو ابا، مئے مات دیر وفات بیتا، دگہ سیر بکن۔ من چکاں، ما شما واسطہ ماتو ہچبر نیاروں، چونکہ ماتو ہچبر مات نبی۔ ابا، ما نلوٹے تو چو ببئے، ما لوٹے تو گل ببئے، تئی لوگ آباد ببی۔ منی چکاں، منی لوگ آباد ایں۔ وہدے کہ شما ہستیں منا، منا ہچ پریشانی نی۔ ما وہدے کہ کار سرا روں، کار والا بلکیں شمارا تکلیف کن۔ نا، من پہ مارا ہچ تکلیفی نے۔ تا مئے واسطہ پتے ہم بیتگے ہم ماتے۔ شمارا من چکاں، کمکے مشکلے بی من حال بدیے۔ کجے من چیک؟ کہ چیک من گونے؟ ترا شری چیک کیا داتا؟ چیک تو من وا داتا، آبران 2 سال تو بیار بے نا۔ منا حیال نہ کن، بلکہ من ترا وت داتا۔ کجے تو چک دریندا منا بدے، من چاروں بگو منیگے، من نام ہے۔ بس بیا چکیں۔ ہاں، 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 برابر، برابر، من چکیں 14 میلیون و 700 ہزار تومن۔ من ترا وت داتا برابر ہیں۔ ہمیں چکیں ہمشے تو کو بارگی جنو نا؟ جین دیا ہمشے۔ ہاں۔ یا، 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 واجکار چی کن گو، چیک تو وہ؟ پاکیں اڑکی چیک وہ۔ یہ چیک شو بانکا۔ یہ چیک تو بلائیں چو گوک پیما وہ۔ چو تو ما پہ مارا وتی وامان تی برات کے را گروں۔ برو بابا، آتا وہ برات ہر چی نہ کتگے بچار۔ سارے بچار میں لگے تو تی وام۔ وہ چیک ہمشے شو کوٹے ایر بوما ناگ جا، برو بگر پولا۔ ہر یکی چکی روپ بیا ہمدا دلار ریتکا۔ بیا ہمدا دلار دے۔ گاڑی با شودی سروس کنتے، روئے موگنا بدل کن۔ ہاں؟ ادا نہیں؟ تو نہیں تے گنا بازارا؟ ہاں؟ واجہ، سلام علیکم۔ والسلام واجہ۔ جوڑے واجہ۔ جوڑے۔ واجہ، من تئی کار ہے یار۔ ہاتھ کا واجہ بولے۔ برے واجہ بتن اندے گڑا گپ پہ آتا۔ واجہ انور، اشو منی گوار و وفات بی، ما لوٹو حسام ببرو وتی گورا۔ سرور در مرتہ تو حسام وتی گورا برے؟ سرور وت خرجا در نیا بیکار، سرور دی چکے داشت کن۔ تا وا مزن کارا ہے، تا وا سرور سرا کپتگے۔ منا وتی گوارزات دل نبی پہ بزگی زندگی بکن۔ دگہ ما سرور کرا چی لوٹتگا؟ ما وتی لوگا بیتگتوں۔ گوارم تئی ہبرا من سر پر نبی۔ تو وقت دپاری چمدارے، تو چطور یوت کرا برے؟ واجہ انور، تو دگہ کارے کن۔ تو حسام واسطہ یا حسابی پک کن من نام سرا۔ وہدی کہ مزن بی وت پاداں اوشتات، گڑا ما آئی زراں دیاں۔ چی گوشگا ئے تو؟ تئی نام سرا چیا؟ زنا آئی وتارا پیت نی؟ تئی وتی چک ہش کنگا آیاں، بلے بزگیں چورویں حسام پہ بزگی زندگی کنگا۔ ترا نوکیں حسام گم نہ، ترا وتی پکریں۔ بلے حسام منی وتی برازاتکیں، من وا آئی پکر ہستیں۔ سیٹھ انور، یہ چہ گپاں؟ منا دگہ مقصدے نی، مشو یہ حسام بزگیں بدبختی، تو نزانے، منی گندگاں اودا۔ نہ شریں ورگے، نہ گدے، نہ چمپلے۔ ما شمئیگی گوشاں۔ منی برات داں شمئے زامات بیتا، تو سری نہ کپئے۔ نی بس ایں بابا، منی برات چہ گناہے کتا تو انگا سری نہ کپئے؟ بابا جان، من حسام خاطرا اوداں، دگہ منا وتا لوگا۔ تئی برات کلنڈے لوگا چہ منی وتی لوگ بہتریں۔ من ہمشہ مجبوروں، چی کنوں؟ عجیبیں مردم در کئے۔ مردم سرا نہ کپن۔ نی مرو من نماز ٹیم۔ واجہ انور، مکس کے مبی مردمان ٹپان سرا منین، مردمان ٹپان سرا مکس کے ننداں۔ چو کہ من ترا گندگا ہوں نا، تو منی برات سرا مصیبتے کارے۔ اللہ ور رحم بکن۔ ناکو مارا چی زر بی؟ یہ واسطہ کہ تئی پہ کار نہ کن۔ گڑا تاو کار کا بلے مارا زر رسی۔ واجہ حسام، منی کار زر شمائیگ نہ باں۔ پد دگہ گپ ایشیں، من چوکی نی پہ کئیگی کار کنوں۔ من یا جرندیوں، ورگا کوں شم میتگا۔ چو نبی یار رندی ما بیاں شمے لوگا بوریں۔ نا، چو ہچبر نبی۔ تو یار روچی آمین کا، تو ناکو انورا نکشتا۔ تئی ناکو انورا زام جتا۔ ناکو انورا شاباشیں۔ دا کدیگا ناکو انور چمدار بے، تئی تب بر کاری کن۔ من پتا کار نرسی چی بکا؟ تئی پہ و کاری گینے، دے کار موچیں۔ منی پتا خیر سیرے براتے ہستے، بل تا چو بیکار ہے۔ منی زاماتاں سیریں براتے ہستے، من چہ کار گما بکنوں؟ برو لوگا من زنگی جنوں، برو۔ نوکی ووشیں سامانی، برو لوگا۔ کار نہ کنے، کار نہ کنے۔ وت پتا پر ما کارا۔ پوشتی مارا۔ کدیں شمارے۔ بلے سارو کجا روگا تو؟ ما روگاں جمعہ نمازا۔ تئی جمعہ نماز قبول نبی؟ پرچی قبول نبی ندراں؟ اللہ قبول کنوک، اللہ من نمازانی، اللہ قبول کن۔ ترا حق الناس پریں۔ من کئی حق الناس پریں؟ ترا منی وام پرا، تمن چیک وا یاد نہ ما ترا؟ ما تئی آ چیک، تئی چیک ما وا، تئی چیک ما وا ہا وارتاں۔ گڑا اللہ کجا چشنا معاف کن؟ اللہ پاک معاف کنوکی، بے شک معاف کنوکی۔ سرور جان، حق الناس معاف نبی بلے۔ بچا من تئی چیک وارتا، قرار نہیں کہ من تئی پولاں براں، تئی پولاں من تر دیاں۔ ہر ٹیم بھی اللہ پاک منا دا 10 سال، 5 سال، 20 سال، ہر ٹیم منا بیتا من تئی پولاں دیاں۔ 10، 20 سال یہ مزنی عمری۔ منا وعدے ترا ہر چیزے گون بی منے بروں۔ اگہ تو بورکو کتاں برے مشکل نہ، تو بورکو کتاں برے ندروں۔ بس من جمعہ نماز تو قضا بی بی وعدے۔ شہر من ہر چیزی گون بی برے۔ تا واسطہ نماز را گوتی نماز قبول نبی۔ نماز قبول کنوک اللہ پاک تا نہ ندروں۔ تا من چمان پچک من نماز قبول نہ با۔ سرور، تو کارے کن، باندا برو کرمان ءَ نا۔ ہاں۔ اودا مردماں گوں من گپ جتا۔ ہاں۔ لہتے بار ءَ پست کئے۔ ہاں۔ یہ ما رادگ لوٹاں پاکستان ءَ۔ درست۔ یہ صادر کنگ لوٹاں۔ اودا بچکان سرا بی بچارے شہر کارماراں گیگ کن۔ ہاں۔ ما زنگ جنوں مرد کیا؟ مرد کا اودا کئیت دیما وت ایئرپورٹ ءَ نا۔ ہاں۔ نی تو باندا گیش انشاءاللہ گڑا رادگ بی برو ہما کرمان نیمگا۔ تو بی میار، انشاءاللہ من سر با انچو بست بندیان برابر کنوں تو پاکستان دیم they نا۔ انشاءاللہ انچو بست بندیان من برابر کنوں، میزان کنوں۔ بلے بچا تو زنگ جن ودا بگو من نہ، نہ، دیما زنگ بیائے۔ جتا۔ تی دیما کایاں تر وت براں ہمودا بگو من کارخانہ۔ دیما بیائے من براں۔ ہاں۔ بلے ہمودا اڑودا تو چوٹتگے من برا چوشیں کارا نہ، نہ، باندا تی دیما وت کایاں مردم تر براں کارخانہ، بلے شہر بچار۔ یہ مارا دیم دیگی یا پاکستان ءَ کہ مئے ایک اولی رند ایں بار را دیگا کہ خراب مبا، یہ کم لو گڑبڑ بی، گڑا مئے بازار خراب بی۔ نہ، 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 دل جم بو، تو کجام کار من برا منا دیم دات تنیری کار خراب بیتا۔ نہ، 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 کار شر بکن۔ ما انشاءاللہ برابر ہے کنوں، فقط ہمے چیا بکن، بگو بیائے من دیما کہ من سر نہ، نہ، من گوشتگا مردم کانت دیما تر برم تی لوگا، کارخانہ ءَ تر پیش دارا۔ نی تی ہمیشی کار تر ہر رو روئے کائے۔ یک رندے تو برو تو وت رندا وڑا رندا من وت زانوں، بس تو چوٹتگ رندا من بروں، یا چاکری بروں بیاں، بس رندا من وت زانوں تو چوٹتگ۔ نہ شر۔ سرور، حسام کجے من نگندوں؟ نزانوں ندروں، وت گوہرام شتاں بازارا۔ شر تو و بیکارے، اے گوہرام تی سرا چے کپتا؟ واللہ من حیران کتا چی بگشوں۔ چی گشی من وت گوہار زاتکا ویل کت نہ کنوں۔ گڑا برے برے بہ بچاریتے نا۔ اے منی ہیالا بہانی اشکیں گوہار زاتکا، اے ترا ویل دات نہ کن استاد۔ زانئے من برای گپی، مرچاں گونی شوما من ہنچو عادت کت بیشیگا منا یا ساہت کہ واش نبی۔ تو اے گوہرام جوست کن، اگہ کار کن، مارا شرکت غرض ایں آپ چا دیوکے۔ واللہ گوشگا من برا گوشون ندروں، بلے من نلائگی چشیں شومی نہ کار بکن، اے ہنچیں سوت کہ بڈی ہے۔ تو و نگبت کار و نہ کنے، من چینچو برا ترا گوشتہ بہ منی کرا کار کن، تو و ہبر و نہ گرے، نیا کار و نہ کنے۔ ما من برا ندروں، ہمشی ہنچو تی گورا آیوں۔ ترا ہر کارے بی مڑا مکن، منا بگوش پہ سر دوئیں چما من تی کار انجام دیاں۔ شر انشاءاللہ، گڑا باندا تو درا برو نا کہ مردم منتظراں کہ یہ بارا جلدی اتگا لوٹگا آیاں۔ انشاءاللہ تو بی میار، باندا من بامگاہ درکاں، بڑو پجر من درکاں رو انشاءاللہ۔ برو باندا کہ یہ مردم منتظراں میں کہ شان یا زنگ پہ زنگیں کہ میں مال کدی کئے۔ نہ، نہ، من را انشاءاللہ باندا بامگاہ من را، تو ہچ پریشان مبو، باندا بامگاہ من را ساعت۔ شر خیر انشاءاللہ۔ ککڑان بانگا انشاءاللہ۔ اللہ انشاءاللہ، انشاءاللہ۔ اللہ پاک زندگی بیاری۔ انشاءاللہ۔ مردم گوشتگا مردم دیما کایاں ترا برا لوگا وتیگا۔ انشاءاللہ۔ باریں کرما سارد نہ؟ بلے ساردیں، کوٹی تر دیوں، کوٹی بار گوں۔ ساردیں، ساک ساردیں۔ ساردیں نا؟ ہاں، ساردیں۔ گوشی کرمانا بار پر چی؟ بچہ غور بیتم، بے وقت بی۔ یہ مدام انچش انگا مارا گوشا مولا بیائے و ہر رو دیرا کویا۔ یہ مدام انچش انگا مارا لائب واش نہیں۔ بچے زیت نیات کے پینل چارگا۔ مارے وہ کپتوں۔ چار گوشی لائب کیا بو؟ پیشنا دو گول جے راست بو۔ واہ واہ، گول کیا جتا؟ گول پرویز ءَ اسد ءَ جتا، چونے وشیں لائبیا۔ ما و پاش کپتیں۔ چا گول پون بی؟ چی گول پون بی؟ گول ہوتا کتا۔ بیا گول پون بی۔ اڑے گونے ترا میں موبائل۔ باغ پیما روح حساب کنے سچ کے روح چاتی دیم ہے دی کار ترا نیست اند بہانات ہے تو۔ ما دلار قیمتا چارگاں، دلار ہے۔ یا اللہ رحم۔ تھاو دلار قیمتا چارگا، یا اللہ و رحم۔ دلار تو یا روچے کپی، یا روچے راو بور۔ کپی، راو بور۔ دلار ملاراں سوچ، منا ترا بچے دلار یہ نیے۔ من براتا گو بیا من شرکتا کار کن۔ مفت ترگا ترا چی رسی واسرا درانچا زبین متر کنئے تو۔ پکیا۔ تئی براتا برے چکاری منی واسطہ در گپتا۔ آپاں دے گوں گوٹی ورم نو گوش کن۔ تو زن چتو کن؟ شرکتا آپ چا دیو گو مودا۔ شے ہبر مکن، یکی گوشاں کپی مارا کلاک زیری کن با۔ یا خدا مہربان، یا اللہ، یا اللہ۔ ما و بدیں گپے و نکو، چوشیں بدیں گپے ما و نکو۔ ما گو یہ عزت و شانہ برو مردم آپ چا بدیوں۔ ہاو کتا بلائیں دکتری یا مہندسی ہے تو لائق ہے کرسی سرا بنندے بہ 100 نفر ترا آپ چا بدن۔ یا اللہ توبہ ہے منا، ادا بچا معلوم کو۔ غرور واجہ گا بچا۔ گوہرام، کار کن، پروا زندگی اڑ کن، تو انسانی ہے، زندگی ہے بابا، انسان زندگی لازم ہے، ترا چون شر تو چوشے؟ گو آپ چائے دے گا منی زندگی شر بی؟ تئی برات گلے کہ منی واسطہ کارے در گیپتا۔ ما شما وتیگے گڑا منا مدام میزے سر ایکتے، چیزے سرا دفتر داری، برو مردماں آپ چا دے۔ اڑے ما وت تنیگ بو لوگا آپ نوروں، دل مانگو یکی بے منا آپی بدن۔ ما برو مردماں آپ چا کنوں۔ منی زندگی ء بل، تو برو وتی زندگی ء شر کن۔ شر تاو تا کدی گم گوٹا ٹیلو بے، دیر نیا تا من کوشتی ار کو۔ ہمشہ ہرچی ہستیں ما شما وریں، اگہ نبی برو وام شام کن بیار وریں۔ ہیر، یہ ہبراں بیل۔ منا باندا انورا گوشت برو کیرمان، من روگاں کیرمان، من کم کی کار ہستیں۔ من لہتی کار انجام دیم، کیرمان روگاں پد کایاں گڑا۔ او شر تو منا برتیں گو، اودا ما پستک مستکی زورتگا۔ زر مر ترا گوں، اگر زر شر گوں، من ترا بروں رفسنجان، اودا پیستک موچن شر زیر، 20 گون پیستک زیر شر بوا۔ ترا زانو براتا زر نداتا، تو انچو بے زر انچو رایا روئے؟ منا اینچو زر گونی کہ تئی واسطہ پیستک زیروں بیاروں گوں۔ تو پاک پاک لفظ ترتگے۔ شر بس کن، من شانت باندو سوگین کارا بوتگ، من چشتی واپس استراحت کنوں۔ تو مارا پہ نفسا کتا، ہوش دیر کو۔ حسام! او حسام! ارے کو اب تے حسام پر من تو۔ او کجا حسام لوگا نہیں؟ یہ حسام کجے؟ حسام! بچا من برات سرور جان، مرگ دعائے نہیں، بلے منا چرن من چکان حیالاں بدار گو ندروں۔ وائے وائے، من برات چی گوشگا تو چی گپ جنگا ئے؟ تئی چکاں اللہ پاک تئی ساہگ چیرا گرودین آتیں، یہ چی گپاں تئی شکنئے؟ من ترا گوشت بس، مرگ دعائے نہیں ندروں۔ من برا خدا چوشیں ہبر مکن، من نادر پر تو، یہ چی گپاں تئی شکنئے؟ منی برات، یہ چک من پہ نازے رودینتگاں۔ وقتی کہ اشان مات وفات بی، من پدا دگہ سانگ ہمے واسطہ نکو کہ اشان دلسیاہ مکن۔ ہاو من برا، من شاہداں، من زاناں، من دیتگاں تو چطور رودینتگاں پہ ناز ادا۔ تو زانے من برات، اشان بغیر چہ اللہ دگہ کس نی۔ اشانی کس من تویں۔ اشان شر بوانین، مہندس ڈاکٹرے بکن۔ وتی چک پیما اشاں رودین۔ وائے وائے من برا ترا چون ایں؟ وہمی تئی سرا اوشتہ ترا، تو وابی دیت ترا چون ایں، تو چون گپ جنت؟ یہ گپ چیاں شر تئی جنگ آیا؟ من برا، تئی چوک من وتی چوک کن۔ پرچا کہ برات چوک مردم وتی چوک کن۔ منی برات، منا چہ ترا ہمے امید ہستیں۔ من برات، من نادروں پد تو، تو بنے، من رو بازار چیز میزی زیروں کن۔ نہ، نہ، تو مرو، مرو کہ من رو کہ اودا من چوک تانا۔ بابا بنے۔ نہ، نہ، من کار ہستیں، پدا چوک منی تانا مرو۔ تو دل سے مکا۔ سرور جان، چیزی تر لازم نہ، ظاہر ہے چیزی بگوش گوشت کنے۔ نہ من برات، اے می ساہگ من سرا یا دنیا یا پاما منا ہچ کمی کرسنی۔ اللہ پاک ترا سلامت بکن، ترا گنج بدن، ترا خدا گیشتر بدیاتی۔ سرور جان، من چیزکی زر تی واسطہ جنم مرچی شپانہ کہ تو گٹ مبے، امران مبے، دل سیاہ مبے، پریشان مبے۔ مہربانی من برا، مہربانی، اللہ پاک ترا سلامت کن، من ہچ بتی نیکیاں در نیایاں۔ ما ہچ نکتہ قربان تی واسطہ، ما اگاں ہرچ کاری کتا، وتی براتائی کتا ندرو۔ اللہ پاک ترا سلامت بکن، ترا عمر حیات بدن، تی صاحب چہ مئے سرا دیر مکن من برا۔ تر کلام بی صوب کی نو اوشتاتے پوچ چیزی صفائی کے رائے نہ بیوا دیں۔ پوچ کے نہیں نقصو کنو۔ پوچ موچ۔ بچہ سرور، تو نی وامان دیا یا نا؟ اڑے سوال مفتا تو من گوٹا کپتگئے۔ تر چی مادرکی آستی کہ من تی وام داراں؟ تی مادرک کجیں؟ منی مادرک ہما چکا، تا چو گوک پیما وا، بلے تا ماپ نبئے۔ آہاں۔ آ، یعنی ورگ بی، چو بی ترا مادرک نیه نادراں۔ تا منی وامدار ئے، مادرک نلوٹی، جلدی منی پولاں بیار۔ زانہ چی ئے ساحل جان؟ گپ شیں کہ من برات، منا پول دا، من تی پولان دیاں۔ مادرک، مادرک نلوٹی، تا انچو زہر مگر نا۔ پیکیا، اڑے یہ زہر ترا کدی رسانتیں؟ اڑے یہ دروگ بندی شے برات مدام زہر دے گئے، یہ بانک برات ہیں شے۔ سر شما دوئی چیئے جاکا جاکے و نلوٹی واما من دے چیچ کا بگوشے بارے۔ توے دے نا؟ بس شہر نے بیا 40 میلیون بدے وڑا۔ چی واسطہ؟ ہمیں واسطہ تو منے دے شما ما۔ ما گو بلکہ 10، 20 ہزار۔ بچہ سرور، تو ہر جا وام کنانے وامانے بدے تو میں آبرو برتا۔ شہر نے من وامان دے تو من دریندا مکوش نا وے۔ من وامان دے وام زن چیا من دیاں؟ دیاں۔ تو 40 میلیون پہ کہ منے بدیاں۔ 40 میلیون کجے منا؟ اڑے حیراتی شپتر، تئی وتی دریندا ہر تنی دی منی سر ہیں۔ تو منی وامان دے، من بمیروں کہ تو منی وامان دے۔ منا وا خدایا اینچو داتا کہ من شانی وامان بدیوں۔ اڑے ربودگ، اشان دیم مارا شگان میں تو میں آبرو بوا۔ اڑے ترا مرگ باتی دوا ہمشیں۔ من درانچہ ترا آپ لاپ کناں تو ہم دیم پہ دیم تو ہمشان بدلان بیتئے گوں۔ وای، چی تو چی کن؟ من ماشین وتی ندیاں، منا بکش، من ترا ماشین ندیاں۔ ما ماشین ہر چوڑا تو غلط کنئے ماشین بچار برا۔ ماشین نبا۔ یہ ماشین بابا من برات ہے کہ منی نہ، من ہر کسے بی بی۔ منا کلام بگی ماشین من برات ہے کہ منی نہ، یہ را ماشین من ندیاں، منا بکش، من ماشین ندیاں۔ یہ را ماشین ہاں، یہ نیا ماشین نہ، یہ نیا شیا، تر جواب ہیں۔ ما ماشین ندیاں، منا بکش، من ندیاں۔ بچے گوہاراں بگر شو ماشین نے بوتر کلام پروشاتی۔ مرگ چکارے؟ بابا، میں ماشین دو۔ ما ماشین ندیوں۔ ما بچہ، ماشین نے بو۔ ماشین، مرگ بگیر ماشین نے بو۔ گوہرام، ترا کلام پروشاتی ماشین من دیم آ دیم بو۔ تو ریک ڈنا کتگا کاندا تو بمرات تو چہ ہمراہی ہے۔ من نشتگو ہمشی آپ چاہ کنو۔ ما چی کنو؟ من کاندک کئے نا تو پہ دگران ماشین وتا کل لگت کی جنے۔ بلی برانتی تی براتا ہے کہ تو من دور دے، یہ من لگ گئے ترا کلام بجن۔ ترا مارگ با من برات ہے کہ برات مال کئی گئے، برات مال برات ہے نہ؟ اے نہ چکانی گئے۔ ما بات تو گوں بچی تو اون چیزی زانم۔ دیگ پری منی ہمراہ مبو۔ من برو تو برو ترا من پچھام مگندو۔ اصلا من لوگ دپا نیایا۔ اگہ انسان یہ واقعا۔ ما تئی ہمراہ نبو، ما بس لوگا کن گوارزات کا چاروں۔ ما چی وامدارانی ہمراہ بو۔ چو سعود کجا مرچی گندگ نبی؟ سعود شتا حسام گورا، ناکو میترا۔ من چکاں، ما باندا رواں شیرازا، من کمو کار است۔ ابا، وانگ تعطیل نہ، مارا بار کو، ما بیکاریں۔ من چکاں، انی من کار واسطہ روگا، من کاری است۔ دیم چکرا انشاءاللہ ترگا شمارا برم گو انشاءاللہ۔ تا رو مارا واش نہ بیتا، مارا برتیں گو شہر را۔ من چکاں، برے برے من ادا نبوں، شما عادت کنین، مزنیں شما۔ تو کہ ادا مبئے، لوگ وش نہ۔ تو کہ چو گشئے، گڑا تئی کستریں براتانی حال چی بی؟ وقتی کہ من ادا نیاں، تو منی جاگہ ءَ ئے۔ وتی دل ءَ مپروش، دل ءَ مزن کن ندروں۔ ابا، تو چو وتی پکر ءَ راحت کن، منا اشانی حیال گوریں۔ من چکاں، منا پہ شما بازیں آرزوے ہستیں۔ شما منی پیری عصا ئے۔ منا بگر چہ شمارا دگہ کئے ہستیں؟ انشاءاللہ تو وشی و سلامتی روا پدا کایئے۔ انشاءاللہ، انشاءاللہ من چکاں۔ کجا جو جنانے تو جو کپیر کپیر پترانے تو کایا؟ چی کنے تو؟ من دم برتا را واپس ما بازار بیتم، دم برتا وابا گپتا۔ یہ خوابگاہ ہے نہ کولیگاں۔ یہ خوابگاہ نہیں، لوگی من لوگ ہیں۔ یہ من لوگ ہیں، خوابگاہ نہیں۔ اصلا من لوگا میا، اصلا میا۔ مرچی رند میا، زیترا یاد نہیں ہوا تو ماشین من بو۔ سرے چو میش پیما جہل کو۔ ماشین ما و نبو، وامداراں بو، ما کاں وتی گوارزاتکگی تئیگی و نیاں۔ تو گوارزات دانی ہچی نی، ہچ ہچ نی، برو آتا آتی را۔ تئی پیمی مردم من نلوٹاں۔ سرور جان، تو چو مکن، ما تو براتے، تو چو مکن، تو منا در کئے تانائی بے بزگے۔ منا کلام تانا کناتی تئی واسطہ۔ منا خدا تہنا کناتی، من ہمیشہ تہنا باتوں۔ پادا چم دیم درا برو۔ دیر آسن چم دیم برو۔ پادا۔ بلے ماشین وامشی تی براتا پاگے وامی داتے، تو چیا پریشان انگا تی وام دیر آپ کن شترے۔ بل تاو سار چیا جال کو؟ من جال نکو نا۔ ماشین منی بو۔ اڑے کلام ترا پروشاتی ماشین منی بو تو کندے چارتے نشتے کندتے۔ من کندے۔ مردمان منا جا منی ماشین بوتی دیما۔ اور کندگ کا یہ پیرے من لگت کی جا پہ دگران ماشین نہ۔ دگران ماشین من براتا نہیں، دگران ماشین ہے۔ پادا برو، پادا من دیما برو، اسیں جگر مکہ پادا برو۔ نہ من یک کے رندا معاف کن، من ساک دام برو، مرو واپس۔ برو جے کی، جے کی معاف کن، کو من ما خدا ترا معاف کن، معاف کن من کے رنی برو۔ یلا جے کی، جے کی۔ منی گوما چو مکہ پریشان بے۔ برو، برو، نہ لوٹی، برو۔ درا پچ کا۔ پچ کا۔ کلام بجا ترا۔ تو نی مردمی ئے؟ ما کجا بروں؟ قبرستان برو۔ کلام بی۔ قبرستان برو، قبرستان۔ ترا مرگ قبرستان با۔ جواد، ترا چون انت، تو پریشان ئے؟ من ابا جان اوستا زہیر کن۔ وہدے مئے مات وفات بیت، مئے پتا مارا دلداری دا، ہر نازے مئے گپتی۔ داں ما وتی مات ءِ ہالیگیں جایا احساس مکنیں، بلے ما مرچی سک تہنا بیتیں۔ بچہ احسان، تئی پت آتکا؟ ہاں، لوگا ایں۔ ماشو، تئی پتا بغیر چہ لوگ نندگا دگہ کار نی۔ اشیا چونیں چہ بلکی مرتا۔ ساڑی نی سوچی۔ داماد، تو انچو مدام لوگا نندئے؟ گڑا من چی بکناں تئی ہیالا؟ داماد، ہاں۔ ترا مزنیں کئورے دیمے، بلے انگت ترا تنا کوش۔ مزنیں کئورے؟ تئی مقصد شریں چی انت؟ تو وتارا بچار چتو بزگ بزگ ئے۔ تو وتی تپلیں چکاں بچار چتو بزگی سرا زندگی کنگا آیاں۔ اڑے گوہاراں، وہدے کہ کار نے، گڑا بزگی من چتو بکناں؟ بچار، تئی براتاں ہمیچو مال ایر کتگ کہ تو ہرچی ورئے نہ کٹاں۔ اڑے آ منی برات یتیمی چکانی جان، بابا تو ادا بچ۔ تئی برات چک زانو چچو وراں؟ دگہ گپ ایش انت، برات چکاں انچو رو مدئے، رندا چہ لوگے کشاں۔ بابا تو چی گوشگا ئے؟ یہ یتیماں منی برات چکاں، منی وتی چکاں، تو زانگا ئے تو چی گوشگا ئے؟ سرور، من ترا باز نگوشوں۔ منی گپانی سرا پکر کن۔ اگاں تو لوٹئے درستیں زندا پہ بزگی بگوازینئے، گڑا منی ہبرا مگے۔ بلے اگاں لوٹئے بانداتیگیں روچا پہ راحتی زندگی بکنئے، گڑا منی گپانی سرا پکر کن۔ وت زانئے۔ بچہ سجاد، سعود، جواد، شما کجا گور رے؟ بیا ادا نشت لائب کنے۔ ہاں بچکاں، شما چطور ئے؟ شکر ایں، اللہ احسان ایں۔ بچہ شمار گوشاں، باندا سہب سرا ہدا زندگی بیاری، من شمار براں بازارا کار یکنے درانچ شما دا نشتہ ترپی جنے لوگ دپا سر تے کپے وات موتا۔ ناکو کار سرا مارا واللہ انچو داتا، مارا کار ضرورت نہیں۔ بچہ سجاد، تو ہبرا ماشاءاللہ سک چالاک ئے۔ اوشتاتگیں آپ کٹی، نہ اوشتی۔ ناکو، مئے پت ءِ آرزو ہمیشہ ما بوانیں۔ شمئے پت ءِ آرزو شتاں، نہ ہنی منی آرزوان ٹیم بیں۔ وتی پت ءِ آرزوان بل ئے۔ ناکو، ما کار و کنیں، بلے برے وانیں مدرکاں گریں۔ ہاں، ادا بچا اگلا۔ مدرک پدرک نہ لوٹی، معلوپا بے مدرکیں کاریں بازار یکی شدا نہ کشتا۔ تاں تو دکتر مہندس ببے، باندا صبح سر آماد بے، من شمار براں کارا، صحیح نہ پر۔ سر صبح آماد بے۔ ما پت ءِ آرزو پورا کنیں، ما وانیں چا کار نہ کنیں۔ بس بی ادب۔ تو منی ہبر سر ہبر کنے، بی شرافت۔ پد دی، پد چم دی وٹا گلے۔ پد۔ بے ادباں کو چوکی۔ ہنگی چوکو بشے، پھک و رو داتگاں، انچو پر رواں۔ ما شمار گوشوں گوں کہ زندگی چطور ایں۔ آ دگہ ٹیم بیا کہ شما زندگی کو دگہ پیما۔ نہ ہنی زندگی شما من دست ایں۔ بے حیایاں کو بچکی کتگ و احمقاں۔ سلام علیکم۔ سلام۔ واجہ چطور ئے تو؟ ڈاڈا جوڑ ئے۔ شما چطور ئے؟ برابر ئے؟ شکر، سلامتی۔ ڈاڈے۔ استاد، شما روچی کاروالاں چطو دئے؟ ما 8 ساعت کار گریں، 120 ہزار شما دیں۔ 10 ساعت شما چچو دئے؟ مئے ٹیم بس 8 ساعت ایں۔ شر ایں گڑا۔ گڑا کار کنئے؟ ما نہ، بلے یہ ما کارا آتگا، یہ ورنا نہ، یہ ٹائٹا کارا۔ یہ برابر ہے، یہ بڈ رستہ سیمانان چیرا برابر ہے۔ چی؟ یہ کجا کار کت کنا؟ یہ وہ کسانی تیپلا۔ بابا، ایشان تیپلیا مچار، یہ برابر کارا بیا چاہیدا۔ ایشی اچھا، ایشی آل موتور کشتا، سیمانی کشتا، ایش بڈ برابر ہے، یہ بلوکان کاری، یہ برابر ہے کارا۔ یہ سیٹھ انور چوک نہ؟ بلے، یہ سیٹھ انور چوک ءَ۔ منی زامات ءَ سرور ءَ گوں سفارش کتا کہ من مرتوں، اشاں کار بند، بلے باند روچ شر بند، اشانی بدن درک ءَ ٹائٹ بند، تمبل نہ بند، برابر بند۔ انی ما ہمائی سفارش کرا، یہ آرتگا کہ تو کارے ببندے۔ ایو پتا چارگا دل نہ بیتگاں، تو چی گوشگائے؟ استاد، آشاں کارا دار، تو روچے 100 ہزارے بدئے۔ چوشیں ظلم مکن، یتیم۔ یتیم زن و لاپ نہ لوٹاں، ورگ نہ وراں، یتیم، یتیم کار مکناں۔ اشانی پتا ہمیچو آ تئی وڑیں ہزار شدیگ سیر بکناں۔ شدیگ تی جندیں۔ شدیگ ظاہراں پہ زرا گونڈوان سرا رحم نکناں۔ ما شدا بمروں وتی کسانیں چوکاں بنائی دیم نہ دیوں۔ جلدی گئے نا۔ نہ، نہ، نہ۔ شر، یہ پس زورے نہ کارا دار، یہ برابر ایشی کارا دار۔ ما تئی پیمیں ظالمے نہ، طفلا تگاری بڈا بدیوں۔ اڑے برو تو استادی نہ، ہرچی گوشنی ناز کن، برنو۔ برنو۔ پادا میرے کار کنے۔ مال کتا استاد۔ پورے اے مالا نگندگائے، پادا میرے۔ ما سہبگین ترا شوہازاں، تو ادا اتکگئے؟ من لوگا آرام نیات، ما اتکوں من پت کرا۔ ابا جان، تو مارا یل دا شتئے، ما بے تو چونیں درد کشگا ایں۔ وہدے مارا ماتا ویل کو، تو مئے گمواری کو۔ تو کہ شتئے، ما چہ کیا امیدوار بیں؟ ابا جان، تئی برات مئے سرا ظلم ایں۔ ہما برات کہ تو زندگ اتئے، آتک ہر وقت چالاکی کتے۔ مرچی مارا ہمائی ءَ دل سیاہ کتا۔ ما پدا اتکگیں گلہ و زاریا۔ شما چی یا کائے ناکو دل سیاہ کنگا؟ مارا تئی پتا سک دل سیاہ کتا، ما کائیں ابا کرا شکایتا۔ آ روچا خدا میاری کہ تئی پت شکایتاں ببرے خدای کرا۔ گڑا آ روچ سکیں سلیں روچے بیتیں تئی پت واستا۔ مظلومیں یتیم دو سک گری دارشا راوتے۔ بیا رئیں لوگا۔ ادا چہ وشتریں جانے، لوگا چی کنے، بیائیں تئی پت جاکاں برے۔ شما مور کنو، یہ تاو کارو گارا۔ بچہ تو سوبگینے کجا ئے؟ ما انسان ایں، کم لوگا چہ در کائیں۔ اڑے انسانا، شما ہما سوبگین اشتگے، انی مغرب قضائیں آتکگے۔ شے کمک گوشاں؟ ما شتیں کورا جان شودگا۔ شما کیا چہ اجازہ گپتا؟ ترا چہ کار، تو زان مئے مستر ئے؟ بس، بے ادب۔ یہ چہ ہم جوابیاں؟ متی پتا ہم سروگو کچک۔ تو مارا بیزار کتا۔ اگاں مئے ناکو مارا ہبرے کنت، مئے ناکو ایں۔ ما بلا حیران ایں، تا مئے نفس باریں چیا گپتا۔ منی ہیالا شما لڑکے آتکگاں بچار۔ ما زانتی لٹ واریں۔ ہر بانی ءِ سرا شما مارا دیما کنے جنے۔ سر برو ایرانا شودے، سبارک تا ایرا برو، برو ایرانا شود۔ ما نشودیں۔ برو وتا شود۔ او ناکو، ترا شلنگے دستائیں۔ گوارزاد، ما چہ شوقی شلنگے در گپتا، بے ادباں ادب کنوں۔ یہ ہما سوبگینے گارے، برے کجا چکتا بیتا، انی مغرب قضائیں آتکا، ما شو کجا بیتا، ما انسان کم و در نہ۔ یہ زان سرا گوشوں برو ایرانا شو، تو سرام کتا، گوشی ما نشودو، اصلا منی ہبرا نگرا۔ ما ترا نئے روشا بجنے، یہ گیشی ہوں نیا۔ شما شر چیا مئے نپس گپتا؟ منی برات، گوارام میار نی۔ وہدے مئے ناکو ہر رو مارا جن، گڑا اشی میار چی ایں؟ یہ ہوں بلی مارا جنتے۔ ناکو زاتکا، ناکو مشکرائی کن، شمارا گرائی۔ ما ترا چونت برا گوشتا اشانی ہمراہ مبی۔ انی اشانی عادت تو زورتے، اشان ویل کن سوچ، اشان یہ مردم نہ، بیکاری ڈونڈا۔ انی مردم و ہمیشہ، من گڑ کئی ہمراہ ببوں؟ تو شر نبے، تو نبے۔ پریشان مبے، دگہ پرش مئے نوما نگیری۔ ما پریشان نہ ایں، ما دانیں چد مستریں مصیبت نی مئے سرا نہ ایں۔ ما درستیں درداں تام چشتا۔ انچو گشاں مات بمیری چک گار بی۔ بلے ما ہما روچی گار وار بیتے، مئے پتا مارا ہلاس کو۔ ما روتی پت گوما ہبر کنوں۔ براتاں ادا وش نہ ایں۔ پدا برنے بازارا۔ تا کدی گو انچو وائل ببیں؟ دا ہما روچی کہ یہ جہان چہ رخصت بیں۔ بشیر بیا دا۔ بشیر، من سک شدیگ اوں، شمئے لوگ ورگ مرگ نی؟ تو زانے کجا بیتگئے؟ ہما سوبگیں منا ناکو ءَ را داتا پیماز گوجگا۔ منی برات انگہ ہمودایاں۔ ما آتکاں آیانی واستا ورگے بروں۔ ناکو ءَ گو ورگ نی، پدا برو کارا۔ پکو، چشیں ظالم۔ منا 200 شلنگی ہم جا۔ شر، تو دلجم ئے یہ تئی ناکو ایں؟ ہاں نا، منی پت برات ایں۔ شما زانو ناکو کجاما گوشے؟ نہ، منی مقصد اش ایں کہ ناکو چشیں ظالم نیا۔ مارا و ناکو ہستیں۔ یہ مئے نصیب ایں کہ مئے ناکو چشیں نی۔ ما اوں دیری سپارگ کتا۔ ماروں چاروں بار چیزی سر آتکا۔ چون ایں ترا؟ من یاد یا کپتوں۔ لوگا ہچ نیست، من ترا ورگ چرگا کڑائی وریں۔ نہ، من ترا تکلیف نہ کنوں۔ تو منی دوست ئے، دوست ہمائے کہ ہر حالتا وتی دوستا ویل مکن۔ ہمدا بوشت، منا گدا آواز کنو کایو۔ دگہ چیشاں دگہ ہچ نے؟ بلے، بریانی یا کڑائی یا۔ کٹورے بدے۔ یا بیا ورے۔ ما سبارہ کتا، تئی واسطہ زرتا۔ ما چطور وروں؟ منی برات ادا شدلاپ کاراں، یہ منی گوما ورگ نباں۔ ما بیا براتاں وارت نکناں۔ ہاں تو دست داشتا وار نا۔ منی شدا حالا خدا سہیگ انت۔ بلے من گوشاں شاں بروں کار سرا، گوں براتاں ورونے۔ چو نبی من وروں آ شدی بدار۔ واجہ مارا زر پی بار مصرفی دائے برن شانا۔ اللہ مرتو! بچے تو منی گود سوتکگاں، تو کہ استری نہ زانے چے منی گوداں دست جنائے؟ تو بل چے منی گود سوتکگاں؟ اللہ گوشا والدائے، ما ترا چوت برا گوشتا ما استری نہ زاناں کہ تو باور نہ کنائے۔ شما گتے مردم دل سیاہ کتا۔ آ زمانہ شو کہ شما ہرچے دلا لوٹے کو، انی منی زمانگیں۔ یہ زندگی ء مرگ بہتریں۔ مردم تی لوگ دپ نوکرا چون کن؟ ما شمارا ہچ نکتا۔ شما بلکہ منا ہچ نکتا، بلے شما پتا منا انچے گپے کو کہ من ہچبر بے حالی نہ کنوں۔ زبان ٹپ ہچبر گار نہ بی۔ ما زانوں شمارا چی بکنوں۔ ہمدا نشتہ کارتونکی پری کتا شوق سرا چارگے، برو امالی کنی ٹکر چمن دیو۔ پدا برو، برو ڈنا۔ برو، برو، برو من گو۔ کچ ء کنا ورا ہمدا نشتگاں فلم چاراں۔ باز آماتا سیر کتگاں، وارینتگ و چارینتگاں تی۔ کارے بند سوچے۔ بولی رو پیمازی چنا، امالی کنا۔ نشتہ ہمدا فلم چاراں۔ آ دوئے بارے کجا گاراں۔ کشت من ایشاں۔ ہے؟ بند کا فلم۔ من شمئے دردانی کسہ سہیگاں، بلے افسوس کہ منی دست نہ رسیت۔ اماں تو کجا ئے؟ بس آواز انت منی گوشاں پیداک ئے۔ دیراں من چہ تو سک دیراں کہ سجہیں زندگی ء تو منی شوہاز ء بہ ترئے، من ء درگپت نہ کن ئے جواد جان۔ اماں، تو چماں چہ بدی ء دیت ء مارا یل کو شتئے؟ اللہ زانت کہ من پہ وشی ء شمارا ویل نہ کت۔ ما نی دم برتہ، سک دم برتہ۔ تو شتئے، مئے پت ہست ء، مئے دل سک وش ء۔ بلے پت کہ شو، ما گار و برباد بیتیں۔ جواد جان، دنیا ء ما سجہیں مسافریں، ادا کسا جلگی نہ انت۔ ما اتکگیں روگ ء واستا۔ گڑا چیا ما انگہ جلتگیں؟ یہ محنتانی شہرا زندگی وش نہ انت۔ من ندر باتاں جواد جان، چشیں ہبر مکن، تئی ہم وشی روچ کایاں ندراں۔ یہ دردانی ساعتاں منی وشتریں لحظہ ہمش انت ترا گندگاں۔ اماں، اماں تو کجا شتئے اماں؟ گونڈو شمے کرا وراک مراک نے، من سک شدیگاں۔ تو کئے ئے؟ تو سجاد نہ ئے؟ من سجاد اوں، شمئے بیچارگیں ہمساہگ، من سک شدیگوں۔ برا لوگا تو استا ورگ کارو۔ لہتے درد مردم ءَ مجبور کن کہ مردم جوک بکن۔ دگہ لہتے درد مردم ءَ پرمائینی کہ کم کم ارس برچاں۔ انی شام حد نہ، امشب اگر کہ وار شام حد بی، کارونه۔ شر۔ تو چنچو روچے ورگ نہ وارتا؟ من دو روچ نوکو ورگ نہ داتا۔ تی ناکو سکیں ظالمے۔ ناکو چہ گوارم کنت ءُ مارا جان ورگ نہ داں۔ شما وتی لوگا بزگے؟ ناکو ءَ من پت لوگ دو دانہ باکو یہ دست گتگاں۔ پریشان مبی وا اللہ شی جان۔ چو من ناکو مر دل نبی، اللہ ہدایت بداں۔ تئی دل سک مزن نے۔ تئی دل کسا گون نہ۔ شم مہربانی، ما سک سیر بیتوں۔ تو مرچا کجا ئے گار ئے؟ ما پت مرگا رند سک نگیگ بیت ءُ مئے زندگی بدل بیت۔ چطو بدل بیت؟ وہدے کہ مئے پت وفات بیت، ناکسرورا مئے درستیں مال بو۔ مارا چو ارانی پیما کاری بست، مارا سک دل سیاہی کتا۔ شر، شمئے مردم بس ہما ناکو ایں، دگہ ہچ کس نیے؟ مئے مات پت یکیں چک ءَ۔ مئے پیرک بلو مات زندا چہ وفات بیتہ۔ چون ظلمے؟ بچہ لمپاش، تو ادا نشتگ ئے وش گپی آیا۔ بشیر منی دیریگیں دوستے، مرچی چارگی آتکگوں۔ وائل کن سنگت منگتاں، برو لوگا ایرانا شود۔ ہما دوشیگیں ایران ءَ تو گوں براتاں نہ ششتگ ءَ بس رم کنگ ءَ شر ئے۔ نہ ایرانی شودے، نہ لوگی روپے، ہچ کار دردا نہ ورے۔ شر تا برو، من کایاں، کمکے نندوں۔ یہ کئے؟ یہ ناکسرور وسرک ایں۔ ایشیا چکار تئی کار ایں؟ منی خیال ءَ تئی سنگت من شری سرا نزان۔ تئی زانگ منی واسطہ مہم نہ ایں۔ مئے کاراں دخالت مدے، نند شری ءَ۔ یہ ظلمانی جواب ءَ یا روچی گندئے۔ برو بے لوگا۔ شما وائل کن، شما وائل کن۔ بے لوگا، بے لوگا۔ گوش، گوش۔ ما شمارا ہر چی کنو، شما مردم نے، من زانو شما کدی شر بے۔ بلے شما میار نہ، میار دامات اگه شمارا ہچ نہ گوشی۔ خبر نہ بے لوگا۔ تو ایران نہ شودے۔ بری۔ من ترا نگوشتا، دگہ بار متر۔ ہائے! ناکو من مجن درد بیگو۔ ترا مارگ درد بوت، سجگی روچا گارے تو شری چی ہبر نگرائے؟ ما جو تو پت قبر سرا پاتیائے وانت۔ ترا مارگ پاتیا با، تو زندگی نام فکرا بوت بنت، مارا دل سیاہ کتا۔ ما چطور کنو؟ ادا تا مارا نائلہ جنائے، مارا قبرستان آرام گرو۔ آدا کس کسی ناما نگری مردم راتے۔ مجن براتانا۔ آو تی برا جان کن ہما۔ بس کن یالا ترا شری ردی کشاں۔ ناکو، تی چمن توکا رام نیست۔ تی دل چڑ وکاڑ بیتا۔ من تو شم بس کن۔ وتی وازاں۔ برو گا، برو گا تی کاری نہ کپتے دا۔ مئے پت تئی واسطہ بد نہ بیتا، ما نزانیں تئی دشمنی مئے گوما چی ایں۔ ترا کہ مارا دوست نبی، گڑا مارا بل ما رئیں۔ کجا روئے شما؟ ما وا شد مرگ بیتوں، پہ شما زحمتوں کشتا، وتوں نوارت شمارا وارینتا۔ شمارا کہ خدا با شما روئے، کئے پہ من کار کن؟ مرچی گچ بات منی براتا مجا اے پہ لٹا عادت نیا۔ دگہ بارو لٹ کار مکنے کہ لٹ نہ ورے۔ اگہ دگہ بارو لٹ کارو کو، منا وعدہ ایں جاگہ و یہ کبس تو کہیں۔ آدگہ شوم کجیں گاریں کہ موہنتی خیراتی شفتالا۔ شر شریں لوگ تاں بائی کتا، چوک رادر ڈن ملکا کہ دکترے بی۔ ارے زہر احمد، مئے ہاندان توکا دکتر مان نیے۔ یا چوکلکے بیلی دکتر بی لوگ پدانش سرا، تو زانے مئے ہاندان توکا دکتری بی چینچکیں افتخاری مئے شمئے واسطہ۔ بل ترا نبوشی، ما گو ڈاپولیں سرگا۔ ہاں۔ تئی چو کمو زامو جک تاو جتا۔ یہ ڈونک نوکی دا دکتری نی، تا ہو لائب کنے۔ ہارجی ملکاں وانینا چوکاں، ہارجی ملکاں نہیں۔ وہ دا وانینا چوکاں، چوک شر بان۔ یہ لوگ چیے؟ لوگ پدا ہمیں چوک سرا ہے، لوگ دیگہ مچ بی، من دیگہ لوگ یہ زیروں۔ شوقیں لوگاں نشتتے، پدا ہمیں سرکا، ہمیں ڈونٹے لوگاں۔ بچا گوہاراں، یہ لوگ ترا وش نہ بن، برو تی لوگاں۔ مشکلے و نہ، نہ پرشیا۔ ہبر دو نبی گوشی درا چہ لوگاں۔ انچو شگان، انچو بے عزتی، شر ترا یہ کلنڈی لوگ بیتا ہوا، تو کوش مارا۔ تئی حال ہمیشہ ہر جاگہ تا ہوتا ہوا کنائے گوں۔ شر تو لوگ باپتا من زار ندا گوچیا۔ واجہ زان تئی بارے مان نہیں؟ نہ کہ تئی بارے مان۔ لوگ من براتے بیتگا، من بار کتگا، من می چوریان سر ہرچ کنگا آیاں۔ براتاں وتا چوک کا، تو آیا تو منی ندا۔ یہ کاراں بچا ترا کار نیے۔ تو سکے سلی مردمی ہے۔ یہ سوچ پا ما ترا داتا بے تو انگا منی فکران ہے۔ ہم یہ باز نہ ہے کہ تئی لاپ پور چارچ پا منی سر ہے۔ انگا دیگہ باجی چہ من لوٹے۔ یا خدا مہربان، ہندگہ زمانگ مردم ادا بچا۔ تئی برات لوگ دپا شوقیں کلوزرے ایرا۔ شی منا بدے، مرو مرزا کاری بندوں۔ تو گندگائے من بیکاروں۔ تو کور نہ مرز بستا، دو ماہ بی مرز بستا، شی کلوزر بڈا کا۔ مارا سماتے کاشیں باغ سرا، دار اچنے، شی بڈا کا مرز دیاریں بستا نظروں۔ ترا وا یہ ماشین دئیگی نہ۔ شر من کمو زر دے، مرو چابارا سیلے کنو دیرے نشتو۔ ہاں، خدا یا دا۔ زر و ریتکگاں بدے واجہ کہ رو سیل کن چابارا۔ ما گیشوانے وتی نفسا جنگ۔ من لوگ نندگا دم بو کمو زر دے، من ترا انچو سوج دات، تو انی لوگے با کو وت چوک را دا، گڑا منا کمو بدے، منا و حق۔ شر تو برو سعودا داریویچ گوراتے نزانو کجیں دو سئے روچیں۔ شمارا کارتا وتی کا دیم دیم ٹیلیفون ما پاتو زار دے جنو شپا شر رہیں۔ تو میں تام کاشتروں چابار چکری جنو چکری جنو۔ برو چکر بجن۔ وائی لکھا چی کنا یہ؟ بابا من برات چوکیں، اگہ نزانے بزان۔ تا وتی برات چوک شار کتگا۔ وت سپائی من کرا پیش بدا برات چوک نزانے بزان۔ برات چوک دران چا من کوپگ سرائیں ما شار کتگاں۔ چد گیشتر ہدمت ء بکنو۔ بڈا کناگ و نہ باں۔ من دیما چو مگو۔ ہمیشہ۔ تئی دیما چو مگو۔ شر تو من وشکیں ناریگی مرچی دا تو بے مارا ورگ نہ دے مرچی تو مارا دا۔ نی جمع کن تو مارا سعودا چر بے جمع کن برے۔ وتے جم کن من حوصلہ نیے۔ من روگاں بانکا من کار ہست۔ جمع کن برے لوگ رسیں گرک بو تو ہمار کوشتی کوت ناری۔ ہنچو کئے بیا من ناری۔ برگا بگم بے۔ دستا ادا را دے، ادا۔ دستا چیرا را دے۔ چور نہ۔ مرگا نزانے شمارا ما۔ ہمینگو، اچو مرگا بے، اچو بے۔ کلام بگن لاٹ نی۔ لوگا ننندے، مدام ویل ہمدا لائب کنا۔ کلام بجادگے کجیں؟ آ سوبی مالا شو کارا۔ او مرگا، پادا، تمام پادا۔ گوشاں گرے۔ نندے پادا۔ بشین پاشو۔ کلام بجا۔ کارانہ رو کپتگ ہمدا لائب کنا۔ یا باندے جرسی دے مارو بای کنو زار نی۔ نند پادا، شر نند پادا۔ بچ بولا دے۔ بولا دے منا۔ بولا دے۔ بولا دے۔ یہ بول کئی گئے؟ شما اگہ سوچے دے بولا دے، پرے شما ادا بیارے، ما چاقو زیرے چونڈ چونڈ کنو اشکو۔ برے گم بے۔ برے۔ زیرے تو بولا ٹگلے دا چے۔ کچھ کان۔ شما نندے پادا۔ یہ شمارا کلام بجا۔ پادا۔ دیکھ پرے، ما شمارا ادا لائبا دی، چوکی اگہ شما آت، ما شو پوستا کشو اشکو، تاو اشکو، آو دیکھ پرے ادا لائب نکے چمپل کجا؟ پادے کنی پر گم بے لوگا، برے میرے، کلام بجا شمارا، برے لوگا، ما کہوں وہ شمارا شہر میں بولا۔ تراک، زارا چہ تراک۔ من نزاناں تو چو من چارت نہ کنے، من زاناں کہ دیما وارتگ مردکا۔ منی دیم ءَ ایر نہ، شمئے رنگین گوراں۔ ہر کس سیٹان وڑ چکان وڑا بازار نہ، شما حق دور ہے۔ آہاں، نی سرپد بیت تو آس چہ کجا شما دلا روکیں؟ آس ہمشہ آ دنیا شمئے واسطہ روک کنگ بیتا، انی شہر ظلم کنے۔ اگاں ادا ظلمے بیتا، گڑا یہ ظلم سرورا کتا نہ ما۔ سرور سرینو اتکیں۔ سرور چوکے ونہ کہ یکے بسرینیت، او مزنیں، مزنیں مردکائی ما سرینتا۔ مفتی نظام الدین روانبد صاحبا کہ اللہ آئی ءَ جنت فردوس نصیب بکن، وشیں گپے کتگ تے کہ ظلم مظلوم سرا ہمیشہ پشت نکپی، بلے ظالم سرا ہمیشہ یہ ظلم ہست انت۔ تو چہ کجا اتکے سوب سرا مئے دیما سبز بیت، تو مئے پاکیں روچ ہراب کو۔ ہاں، ترا نی منی گپ وش نبی دویارا۔ تو کہ ہبر جند نزانے، تو اصلا انسانے نہ ئے۔ محروم انور یتیمانی حق یعنی چی شمارا جنا؟ چیا منا مگا، برو سرورا بگا۔ اتنا تو سرور نہ، جان تو برو۔ ہاں، تو جانو۔ بشیر، من حیران کتا چی بکنوں، لوگا نشت نکنوں۔ بشیر، من وتیگی پریشان نیوں، من وتی براتانگی پریشانوں۔ جواد، وقت درستی کارا اڈ کن۔ کجام واد؟ واد منی باوراں پدا آورت کن؟ واد من ریشیں دل ٹپاں درمان کت کن؟ واد من پت ماتاں آورت کت کن؟ واد ہچ کت نہ کن۔ منا شمئے زندگی سرا افسوس انت۔ بلے افسوس کہ ہچ کت نہ کنوں۔ نزانوں ناکو چیا چو بدل بیت۔ اگاں پہ مال و زر انت، بیا مئے درستیں مالا ببا۔ بلے مئے کارا کار مداری۔ سجاد و حسام کجا؟ نزانوں، من ہچ نزانوں۔ زندگی مار چہ دستا لکشتہ، ما درو گاریں۔ یکے ادا، یکے اودا، کس کسی حالا سہیگ نہ۔ وتی براتان حیالا بدار۔ یک روچے منا پتا گوا۔ وقتی کہ من ادا نیاں، تو من جاگہ آئے، وتی دلا مپروش، دلا مزن کن ندروں۔ بلے مرچی من وا گاروں۔ کاش دنیا انچو گم مبیتیں۔ کدی یہ بے قراریں روچ ہلاس باں؟ کدی چہ ترسناکیں وابا چہ پاد کائیں؟ جواد جان، یہ درو یا روچے ہلاس باں۔ کدی باریں یکے کہ مارا چہ ناکو ظلمان چیرا در کن۔ امیدوار بی، اللہ بزرگے۔ بے شک اللہ رحمانے۔ ما دوشی ابا وابا دی سک پریشان ءَ۔ مئے دردناکیں زندگی ءَ مئے پت سک پریشان کتگ۔ برے برے دل گوشی ادا چہ بتچ، بلے پدا پت ءِ گپ یادا کپوں کہ گوشتی وتی دل ءَ مزن کن۔ جواد، ناکو پیداگ، اللہ وا خیر بکن۔ بچہ سجاد، ترا تپر بلاک باتے، تو چندہ ہر کال تشتگے باغ سرا اودا پول گپتا۔ ہر رو تو بابا شریکان کے رو زر رہ گرے۔ شر ایں۔ یہ بے زبانی سائیکل تو چی پنچر کتا، چمدا بڈا لیٹیں تو شتگے اودا۔ دوئیں ٹائر تو پنچر کتگاں۔ یہ چوک سائیکل یہ را تی نایلا پہ زمین پوشتا درانچا ترا گونے تچائے بردا تچائے جالا۔ ناکو ما ساک شدیگ تو وشتو زار پاک ورگ زو۔ ترا مار کے شدیں۔ تئی شو بلکیں بہ نہ کوٹی تو سیر نہ کنے۔ ادا درائیں روچا لوگا کوپت کنے تو درائیں روچا شدیگ تی شدا نہ کوٹی ہچ۔ ناکو لوگا تو کدی مارا ورگ داتا، شما نشتگے لوگا ورگ ورے مارا ول ندیے۔ بابا شما ایران چودوکے۔ دگہ بری باغ نزدیک نہ روئے۔ باغا مئے بار وریں۔ باغا ہچ کسی بار ور نیے۔ باغا مئے بار وریں۔ تو مئے لوگ جاگہ باغ تنی کپتگے مئے باغ سرا۔ تو زبان رو دیانتا، من لوگ بہا کتا، لوگ من تی پت وامان داتا۔ اشیا مجش بدا۔ ترا من گور کنوں گو۔ دویا نام شمار پت، تپران دپ دے۔ شیا مجا آیا بجان۔ بی غیرتاں۔ ہر ظلمے کت کنے بکن، پرچا کہ مئے دست نرسی۔ تو وتی زورا بجن۔ شمارا وہ کلام گپت، شما ساگ منا دل سیاہ کتا۔ کسے کہ وتی لوگا ظلم و ڈوک گوما اڈ بکن، آ لوگا مظلوم سوزناکیں پار تباہ و ویران کن۔ دریا یا بلکہ شیرکن بیتا، بلے بیچ مہربان نبئے۔ بی غیرت بند کنے وت واز نصیحتاں۔ خدا چہ در ڈانا برس بار گار کنے۔ چنچکیں ہوشی سر تو کنتا کو شو یلا۔ برو ایرانا شو تے گوں بے۔ کیا نام شمارا بگی؟ ہنچی آگلے سر تو کنے پیرینی چونے گپ جنا۔ ہنگی چوکو بشے پکو نیکی بات حراما۔ اے، شدیگیں گوہرام ءَ وا۔ گوہرام، زی تو ٹاش پاش اتئے وا، مرچی شپا ادا نشتگئے۔ وہدے کہ سہب سرا تئی وڑیں شومی ءَ مردم چم بکپاں، گڑا آل روچ انچ بی بابا۔ اے گپاں بیل، زی تو ٹاش پاش اتئے، تی واسکوٹ کجیں، تی چمپل کجاں؟ من زی آتکوں ادا کہ سیلے کنوں، بلے دزاں من گے راہ نیما پلے۔ منی درستیں چیز، موبائل، واسکوٹ، چمپل، زر، درو برتنت۔ مرگ۔ ترا خدایا جتا ظالم۔ اے نی ملکے درو شدیگاں، انچو مساپرے بگندہ پلنتی۔ اے، یہ پا گپاں، ما اوں مساپری اوں، منا چیا نہ پلاں، ادا بس ظالماں نئیلاں۔ تو منی ملکی مردمی ئے، چو شر نہ کہ تو منا سوچ پاچ بکنئے۔ کاش تو منی ملکی ئے مہ بیتین ئے واللہ۔ تو ہبری نہ ئے۔ ما انچو ترا گوں سرورا گندوں، منی حالت کلاً ہراب بی۔ شما و ظالم ئے۔ شر برو، منا بل وتی گمان تو کایوں۔ تو نی پادا برو ملکا، تئی و درستی چیزے برتگاں، ادے نندگا نی پایدہ نی، سائل تی دلا نکپ۔ ترا منی کارا کار نی، تو واب برو۔ نگوشی یہ منی ملکی ئے، بزگیں پلتگے، چیزے برتگاں ببرونی گوں، گوشی برو ملکا۔ ترا کجا ببروں گوں؟ منا و انچو تی سرا خوش کئیت۔ برو اڑے ظالم۔ برے سجاد۔ تو نی ملکی مردمی ئے، تو نی انسانی ئے کمبخت۔ ادا ما کپتگیں، مئے پاکی چیزے برتگاں۔ نگوشی منی ملکی مردمی ببرونی گوں۔ کمبخت شما نی انسان، شما نی مردمے۔ مئے واسکوٹ ء برتاں، نی ما کجا بریں؟ مئے زر ء اوں برتاں کہ ما جپتی چمپل بزیریں۔ من پتا منا را داتا کہ زرا بدئے۔ 6 ماہ تو دکان چیز زرتا زر ندیئے۔ من چو منا زر بیتی، من وام نہ زرتگا۔ تئی پتا بگو دیر بچا۔ تو من براتا ہمساہگ بیتگے، چو مکنے ہر رو تئی پت را راہ دا من در دپا زران دے، زران دے۔ شما زران من نوروں دیانے، زندگ بوں دیانے، انشاءاللہ شما زران من چو ہر وڑا من شما رو دیاں۔ 6 ماہ تو گوشے زر نی، دکان پہ تاو۔ بچا من شما زران نوروں، ہر وڑا من چو من شما زران درشیں۔ یہ دو بچا زر مارے مرچی گپتے شہر۔ اے نہ من زر نہ دو ناکو۔ پیماز ما چے، چے، چے گوشی ما بار جنے رندا ترا زران دے شہرستان رسانی و زران را دے نی ترا دیں زران۔ ترا اڑ مرگ زر این چروچیں کار کن کلاما گپت راوت کئے شہرستانان رسان۔ تی پیرک تریلی ہیں کرو شاید تو بوشتی منی چاریں کرانان بیتیے۔ قربان گوں بچی۔ چه درد باتی۔ ہر چی منی کنو راوت کئے تے زر گونی۔ ناکو ما چطور کنو منا کہ زر ندیاں۔ ما گوشو منا زر دے ناکو منا جانتے۔ مرگ آتک زر ندیاں، چطور زر ندیاں؟ باندا تو منا بار گو زر ندا کلام ترا گوں باتی برو لوگ گوں بی۔ ہاو کجے رو ترا خدا با۔ تا برو تو لوگ گوں بی۔ ظاہر نہ بدی کرے دا۔ کلام شمارا بیگی۔ وتی پتا حال دے تو من زر نداتا جتا ہوں۔ پتا نہ ترے ات پیر کو حال دے ترا مرگ زر بوش من ترا شریں زر دیاں۔ یہ غیرت کو مرد کئیا۔ سریت کتی زر، راوت کئی زر۔ احمق، نوارے۔ وتا احمقی کارا۔ مشو ای چار کرامت را داشت چہبارا پاک کار کتن آت کئے۔ شوم۔ تئی حرامی زراں گپتے منا بزا کو ودا۔ چیا ترا بزگے کو من در چیا حرام کلام ترا بی مو زر بزگی در گیجگاں حرام۔ منا چابارا دزاں پلے۔ منا ہر چی ہستا تا منی پاد چمپلے اوں برتاں۔ ترا مرگ پاک ترا ادا چہبارا پل تا پاد۔ منی پاد چمپلے اوں برتاں بمر۔ دزاں پلے۔ ہے، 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 دنیا بلوچی تو مرتگ واجہ چمپل شپے ترا پلے روچا۔ روچا۔ مرگ روچا۔ روچا یہ ہزار مہلوک تو کا ترا پلے تو ہمیچ نبیتے تو دا پار روکتی جا مردم آت گردار۔ کاس نیست، ما دریا کر رشتو، مگو جانی شد گرم جلا کاس نیست، ہمیں ڈوکان چیر کرو درایاں نا۔ یہ حتماً دوست دریایی بیتگاں، فرانسہ آتکگاں گڑا ہمدا ڈوکان چیرا درایانا۔ تو دا پار روپتی چیز وتی مداتیانا۔ قربان بات ہے۔ پاد چپلیں برتگاں۔ ہے، من گوشتا ہمیں شیرے بی پہ ما باری چی کن۔ آ گپاں تئیگاں سوچ۔ من ہر چی کناں یہ حساب کتاب من سر در روگا نہیں۔ چطور؟ ہنچو شرکت حساب کتاب من ہر چی کناں من سر در نہ رو۔ اے شرکت ءَ با کس گوشی تو بے سوادیں جٹے، تو چی زانے چے پر بہا کن زر کن ورینی۔ من بہا کناں، یہ چورے آن کہ من بہا کناں۔ چورانی آدگی مال تو بہا کن، اشی آن بہا کس گوشی۔ یہ چورے آن کہ من بہا کناں، تا شوارے تی داپ ورگا روپتا، ہمشے برو بدای دوزان بیا۔ شر یہ گپاں بھئی مسعود میں آبرو برتا۔ شر مسعود کئیں؟ مسعود ہمیں شامراد چوک نہ، میں ہمسائے گدا دیم پہ دیما نشتگاں۔ ہاں، اشیا گوشے، یہ چی گوشی؟ ہر جا من گندی گوشی شما ظالم، ہمود چابار ہم دی۔ من گوشی شما سکیں ظالم، گونڈوان سرا ظلم کنے، چوشیں۔ مرگ آتکا، اشیا چی کار شریں؟ ما اشیا شریں راہ رنگوں، تو صبر کن۔ حسام زنگ نہ جتا؟ حسام بلے دوشی زنگ جا۔ ہمیشہ وانی شروع باں، داخلی گپتا۔ ہاں، شہر باقی دکتر، بلے منا نہ لگی ڈانپن چک دکتر بباں۔ قربان بات، ما ہشکی مخیں مخ، تو بچا من چوک چیے بیت کائے دا۔ باقی بلوچستان بس بی۔ اے نہ، اشکا تو ہمیں لوگ باپ تو زر داتا، ہمشے برو بودا بری چیے بی کائے۔ نہ داتا مارا۔ دکترے بی کلام میں کہ تی علاج کن، تی کولی وشار نہ، تب چہ تی کولیان علاج کن، تی سر میدان علاج کن۔ اے نہ۔ باقی بلوچان علاج کن، انشاءاللہ اللہ حکم من چو۔ اے نہ چی ظالمان چوک شر نہ با۔ ادا نیکیا ہچ قدر و قیمت، کنے نیکی رسی واری و زحمت۔ متنیگا کہ انسانے بگنداں، دل توکی بی بی کم و محبت۔ ادا نیکیا ہچ قدر و قیمت، کنے نیکی رسی واری و زحمت۔ متنیگا کہ انسانے بگنداں، دل توکی بی بی کم و محبت۔ بیارا، شر رچو دے بچارے، دیما یہ کرے کرے چیے؟ تاپ لے، تاپ لے، بچارے۔ شر رچو دے، دار دوتا، دار دار چیے؟ شر رچو دے، تاپ کنا، بچار تاپ کا۔ ماتک۔ آؤ۔ اے والو، شر رچو دے۔ واجہ معاف کن، گوانڈو شوازگ نزان، من وت شوازان لی۔ ما چے ما لیوتا، والو چو دے۔ اتا، خبر یوتے۔ بچا، تار بدے، چار رچو دے، تار بدے۔ واجہ، ما ترگو پدا شودانی۔ تلو چے تار بدے، بار رو۔ بزیر وتی زر رو، تو ہم تو کشتا۔ تار بدے۔ بزیر زر رو، برو۔ بچہ بیا ادا۔ بچہ تو باندا چی کہ بعد میا درستی مشتری تو منی برائینتگاں۔ ایشی ایر کن۔ باندا چی کہ بعد میا اشکو۔ واجہ نا زار مکن، من ناکو لوگا نیلی۔ تا گو ناکو وزانہ، ما تر داشت نکنو۔ ہاں واجہ، ما بلدوں۔ اگر چو بہ بی، ما دو سہ روچا رند، گڑا یہ جاگہ دکان بند بکنو، برو۔ گڑا تو ندارے؟ انہ ما تر داشت نکنو، برو جاگہ۔ متنیگا کہ انسانے بگنداں، دل توکی بی بی کم و محبت۔ بچہ سرور، تو ماشین نی نظیر ہے، ترا وہ زار موت پاکی برات میراث تو وہ انگا ماشین نی نظیر ہے۔ یہ زار ما بزگی دار گپتگا، یہ من انچو دل با من ماشین کنو، یہ من انچو آسان دار گپتگا یہ زار۔ تو ہو مزنی زحمتی کشتا۔ من اگہ ماشین گراز بیتے، من وت برات ماشین آزاکیں بہانہ کو۔ منی واسطہ ہمیں کلانٹو کے موتور شر رہیں۔ شر سرور، تو من گور بارا کدی دے، او وادی اترا نبیتا موتر نبیتا، نی اترا میں گور بارا وہ بدے۔ ہاں، خدا یادا۔ گوارا وتا چوکی آست، اگر من مالے بی، ہمیں چوکر رسی من آدرو پتو۔ تا وہ پہ کشا کجا گوانا گون۔ ہاں، چوشیں، ہاں؟ ہمے اڑے باز نہ، 20 چورہ وا من سرایاں، تا ہم پہ من چکا کپتگئے گوں ہم دوارہ گوں۔ ہنی و کچک پشیان لاپ سیرے، خدای مہربانیا، تو نی یہ شگانا مارا مجا۔ شر تو انچ پیتاری مکن، برو بچا چوک کجا گارا سوب گینے۔ ما ترا چونت برا گوشتہ اشان دیما من شہرت مکن۔ انی ہمی چوک، من اصلا نمار دینا، منی ہبر آن اگر ما ہبرے کنوں، من عقل دیاں۔ بچا تر گوشاں۔ یہ چوک چوریاں، یہ من برازات کن، ترا حق نیہ کہ تھے دل سیاہ بکنئے۔ چوشیں ہاں؟ آ روچ تو شموشتگاں کہ من ترا شوقیں سوج دا۔ اگاں ما ترا یہ سوج مداتیں تو انگا ہما بزگتئے۔ انی آتکگے کہ دل سیاہ مکن، من حق نی۔ براتئے گوں سیلیں سوجاں، ناز نایابتیں برازات منی منا چارگا دل نبیتگاں۔ کجا حال روچاں من رسینتگاں۔ اللہ و رحم بکناتیں، بارے آ دنیا منی حال رو چی بی۔ کلام ترا وت سوجان بگی۔ واجہ دل واشی من ترا سوج داتا۔ تو زر لالچا کپتئے، زر وتی چم کور کتن، گڑا تو منی ہبر مگپتے، نی منا میاری کنئے، تئی برازات کن، بلے منی و ہچ نہ ات، تئی دل بسوتکیں۔ شر اے گپاں بیل، ہرچی بیتا نہ بیتا، اے شر شما سوبی ناریگ نہ کتا، بلے چولا چی ہے، ما سک شدیگوں۔ برو، ہائی پک گیرا پروٹا ہست۔ آو، کجا گیرا، کجا؟ ہما چولو تو آیا۔ بس شر مارو، مارو وتا اذیت مکن۔ بمیرا۔ کشتش مارو۔ یکی چو مان تری ورگ ورا، یکی چو پر تری چی ہا ورا۔ تو چہ زن ہمدا بہار کاہیں، چرک کاہیں۔ یا اللہ، انگے مردم کشے پوک کو، توبہ نعوذ باللہ، توبہ، توبہ۔ ادا و ہچ نی۔ اڑے کوٹ تہ ہچ نی۔ ہما کرا ایراں بچار، ڈانا دیوار سرا ایراں۔ ہچی نی۔ گور رہے آستے کچھ ورا۔ زیکین یہ شتا کمپا نیا افتہ۔ شر کہ تو آتکئے، من کدگین تنی گوں، برو آپی بیار۔ من ترا ہبرے کو گوک، برو آپی بیار۔ ناکو منا کارا چہ کشے۔ چی گواتا؟ تو پدا ہمے ہبرا بکن۔ منا درے کو، گوشتی تو ماشین شودگ نزانئے۔ تو و کار کو، تو ورگا بس شر۔ ما ہیلت یہ پیا بزگی یہ کار در گپتگا۔ ما کہ شودگ نزانوں، چطور بکنوں؟ ترا مرگ شودگیں۔ تو و مفتین ورگ عادت کتا۔ بچہ سجاد، داں کارا نشتگے تئی ورگ بند انت۔ اشکو؟ ناکو من سک منوار بیتا، بلے من کارا درے کو۔ خدا ازان شمئے گمان منا کو، شما گنتے منا وار ذلیل کتا۔ شما منا کشتی کو۔ شر برو آپی بیار۔ ما دکارے درگیجوں۔ تا و دکاری کیے قربان گو بچی۔ ہمے کار من پہ بزگی ءَ در گپتگ، چمودا پیداگ من درے کتا، من گاڑی شودگ نزاناں۔ کارا بل، برو لوگا آپی بیار، من تنیگوں۔ اڑے باز کنم مہر، کلام ترا بگی۔ برو ودا آپ سرم کشی، تام تو کشتا ساعت ساعت آپ دے۔ برو ودا آپ کوپت کا موچیں آپ بوار۔ چوشیں بے حیا کہ تئی گئے گا سرزمین آنی قسم۔ تو منی سرا چیا زہر گپتگ؟ یہ ما کارا نہ کشتہ۔ بلے تو وتا کوش سوبگینے، ہائے آپ دے، ہائے آپ دے۔ برو آپ بار تریب بو، تن آپی وارت نکری، تو انسانی ہے۔ من زانو تانچی گوہرام پیمی ٹھیل لیے بے۔ باندا پوا کار در گپت، درت گپت، درے نگے من وعدہ برانے دو تا برو سیمان لائیں، آل موتور لائیں۔ تن نفس درائتے۔ احمق، روتیں دیم they کارا، جو جنان پیداگیں۔ چنے سرے دے کاری اگا راہ دے ساعت ساعت پیداگن تو۔ کار مارا کار درے کلام شمارا بگی گو چوکی۔ اے ہو، برو آپی بیار، تو مارا جاک واری نی، برو آپی بیار۔ برو واور زنا آپی تو وارت نہ کنے۔ بیا واجہ، شپا جواب دے گا تیار ہیں۔ سروار ہمے دیں واجہ۔ واجہ تو کئے ئے؟ ما سیٹھ انور وکیل ہوں۔ سیٹھ انور وکیل؟ جان آؤ۔ محمد امین برو کیپہ بیا۔ سیٹھ انور وکیل، شیا چی گوا؟ اے منی لا دروگ بندی۔ گپکی گونتی۔ منی اللہ مئے وشیانی قاتل آتک۔ ما بزگ بیت و شتیں۔ کلام بجن اے سرورا گو کاراں مارا بزگ کو۔ شی شوما پا با کتگاں، یعنی حقا لوٹی چکانی۔ ما بزگ بیتیں۔ من تی برات وکیلوں، سیٹھ انور ء سالی بی ڈنا بیتگوں، انی آتگوں۔ من شتوں شرکتا، گوشتے کہ سیٹھ انور وفات بیتا۔ منا سیٹھ انور وصیت نامہ گون ایں۔ باندا چکاں جم کن، وصیت نامہ من وانوں۔ بچہ ترا چونیں حیران ئے؟ ترا گوشگاں۔ ہاں، چی گوشگا ئے تو؟ ترا گوشگاں چونیں حیران ئے؟ سرور تو سمجھے من چی گوا؟ تو وکیل، وصیت نامہ تو چی گوشگا ئے؟ جی او، من سیٹھ انور وکیل ہوں۔ تو راز گوشگا ئے؟ واجہ من سرپدوں تو چی کتا، چی نہ کتا۔ من واجہ وکیل، خدا زان منا میار نی۔ میاری شومیں گوہرامیں۔ کلام گپت مدام منا سرینتی۔ چو کن، یہ کن، آ کن، یعنی خدا زان کہ منا ہچ، ہچ میار نی۔ من ہمشیں روگاں گڑا باندا انشاءاللہ ڈیک وریں۔ خیر شر۔ یا اللہ، یہ چہ مصیبت ہے، یہ چہ کجا؟ چہ آزمان ءَ یہ رات وات کن۔ یا خدا مہربان۔ واجہ گوارام تو ئے؟ انچو گوشنت۔ باز وش، باز وش۔ خیر گڑا ما روگاں، انشاءاللہ باندا ڈیک وریں۔ سرور، شیا چی گوا؟ اڑے مرگ شیا چی گوا؟ تو مارا بزگ کو، ترا کلام پروشاتی، تو انسانی نہ ئے۔ توبہ نعوذ باللہ، چتو چتی شیطانی ہاں۔ منی میار چی ہیں؟ تئی میار چی ہیں؟ نے بیا روپے جمع کن۔ تئی میار چی ہیں؟ تو مارا بدبخت بیچارہ کو۔ وکیل آتکا، بیا جوابی بدے۔ ما چے جوابی بدے؟ ما و ہچ جرمی نہ کتا، اگہ چیزے ظلمی چیزے کتا، تو کتا کہ منی میار چی ہیں؟ ما چے بس تو شما آسا؟ وکیل باندا گوں وصیت نامہ کئیت ایں۔ آ شر سرپدیاں زان من چی کتا۔ گڑا ادا منی میار چی ایں؟ تئی میار شنگ تو یک پیما منی گوشا وان۔ تو منا سوریں کشان مالا گوشتا کش۔ تئی میار ہمیشیں، مستریں میار تئی ہمیشیں۔ گڑا گنوک مبیتی نے، منی ہبر مگیتی، تو مزن ئے و وتا بچار۔ حداقل ما اگر ہبرے کتہ، منی و ہچ نیا، تئی و برازات، تئی دل سوتکے کمبر۔ تو راست گوشئے، برابر گوشئے، بلے انشاءاللہ من ترا وتی پاد براں گوں۔ یہ گنوکا چہ نوکی وابا پاد آتکہ۔ اڑے بے فائدہ مال تو وارتہ، منا وتی پادا برائے گوں۔ تو چو ماپ نہ بئے۔ یہ گوانڈو ات بدبختیں جتگاں چو دل سیاہ کتگ۔ اگہ من جتگاں، من چو بیتگاں، من ہاگ بیتگ، نہ با تو بجتی انا۔ ما کدی جتگاں؟ اشاں و اصلا منی ہبر نہ گپتہ۔ و بس بری بری گوش کشتگ، دگہ چی کتا ما؟ درا چہ من لوگا چک کہ برو۔ اے گنوکا چہ کجا لوگا؟ ہمے لوگا۔ یہ لوگ زانو تئیگا؟ یہ وتی برات لوگا، ادا من تو دوئے مہمان ہیں، باندا وکیل کے منی تی گواجی کا گری ڈنڈا دور دا۔ درا چہ من لوگا، تو سک بلد ئے۔ ما ہاو، لوگ من وت درندہ گے منی۔ بیا نادر بیا، تو کجا بیتے کہ بچے مکولی گوں؟ ہاں؟ تو کجا بیتے کہ شر نہیں شپ نیما متر نقشو انچو متر نہ درو۔ چالاک اچھا، چالاکی۔ تا وتارا بکشئے و معاف نہ بئے۔ بس سکی چالاکی بلئے۔ ناکو خیر مرچی بوئی گو؟ ہاو من نادرو پر تو متی پت جاگاں۔ مرچی آ چرند انشاءاللہ شمئے جاگہ ادا من دل تو کہ من بغل من نادرو پر تو ہر ٹیم با ہر وہدا تم چوک ہے۔ ہاو مرچی کو باندا ادا مہمان ہے، تئی جاگہ زندان ہے۔ ٹگال چہ من دیما درا چہ برو۔ درا۔ یالا چیک من دا۔ من دمو کمو۔ ہیچ نبت نادرو، ہیچ نبت نادرو پر تو۔ درا چہ درا چیک بابا من دیما درا برو۔ اسا دا من من دیما۔ من تو شو درا چہ دا چیک کی برو۔ اینچو من ترشو تو سار جال کتا۔ من نادرو پر تو تی آدی دوئیں براتو کجا؟ آ کارا شپ کارا۔ او من مرتگاں کہ چوکلو نیتگاں شپا کار کناں۔ شما من چو بلاہیں پولدار کار کنے۔ آ کار حمالی کن، آ منو باید کار بکنو، نباید شما کار بکنے۔ بیچارگیں بدبخت، شتہ چپ چالاکی ہرچی بکنے، باندا تی جاگہ زندان ہے۔ من؟ تاو۔ ہاں۔ من اگہ زندان اشتو من وادیں اول نفر توئے چات کپئے من نہ ہاں۔ منو چہ شم مال کیا وارتا؟ کسان وارتا؟ مالشی ہستیں برابریں پا کیا وارتا؟ تو درستی لوگ باختگم، یکیں لوگ بچتا، آدگہ لوگ کجا، زر کجا، چوک را داتا وانگا، شم مال کیا وارتا اے؟ ناکو، تمام ور بیتگئے گوں۔ نا من نادر پار تو تئی مال من وارتا، تئی پتا کم کے وام پرا، مال لوگو بھاگ تا، تئی پتا وام داتا۔ یہ دگہ یہ رش میں حساب کولی گوں۔ ہمیں حیرات کم کے وارتا کشی تپر مصریانا بلاگات شر مصیبتی شی۔ شی کلام بیا ہمیشی بیتا پا من چو۔ واجہ سرور تو یہ گنڈوان سرا سک ظلم کتا، شن مالم تو پوشتا کشتا۔ وکیل صاحب، یہ چوک من براتا من میار کتگاں۔ ما شانی پت جاگا بیتگوں۔ تئی براتا گوا چہ ہر پیما کارے بند؟ پیما ما کار نہ بستگا، منا دل نہ بیتگا، من چوکاں۔ چوک مردم گوشاں چو نہ۔ مردم روچی ہزار گوشاں تو واجہ وکیل ئے۔ ظالم، اے گونڈل تئی برات چکتاں، گوہرام ءَ چی بی؟ خیر، اے گپاں پائدہ نے، تو وتی آمادگی ءَ بکن، ترا زندان ءَ روگی ایں۔ نا واجہ وکیل، چشیں ظلم مکن، من احسان جان من ہارجا وانگا دیم داتا، بزگی بی یہ چکاراں شما اش کنے؟ من غریبیں مردمی آں، شریں تو یہ دگہ مردمان جوست کن، ملک ریش سپیداں، آدگر یہ دگران جوست کن۔ ہر کک ہر چی گوشی، آ پیما واجہ شما گوش مدارے، تو بلاہیں مردمی ئے، تحصیل کردہ ئے، وکیلی ئے، یہ کارا مکن، من بروں زندان، من پیمیں مردمی، من بدبخت بوں، من چہ کار کاسبی کپوں، من یہ چوکلوک بدبخت باں، خدا زان، یہ چوارا بدبخت باں۔ وکیل صاحب، چو نبی ناکو زندان مرا۔ بچہ جواد، تو چی گوشگا ئے؟ ہرچی بی سرور پدا من ناکو ایں۔ انسان و گناہ کن۔ ناکو ہر پیمیں ظلمے کہ بیتہ مئے سرا کتگے۔ بلے چی کنئے، ناکو چہ گوشتا جدا نبی۔ آ ما وتی ناکو ءَ معاف کنیں۔ مرچی اے گونڈواں انچیں کارے کو کہ اے کارا کس کت نہ کن۔ مزن دلیں انسان ہمشاں گوشاں۔ وکیل صاحب، من شان نیکیاں دراتک نہ کناں۔ دگہ گپے کہ من گوشت نہ کناں ہچ۔ ہیر چوکاں من راؤں۔ من راؤں تی لوگا، راؤں من چو تی لوگا راؤں من۔ من راؤں تی لوگا۔ ناکو، تا مر وائل مکن، تا مئے سرپرست بی۔ سرور، اے گونڈواں وائل مدئے، اشان دگہ سرپرستی و کس نے۔ اشان وانین، اشان پت آرزو بیتہ۔ ہاو، تو راست گوشئے واجہ وکیل۔ وشیں گپے تو جت۔ شما انشاءاللہ من ویل نہ کناں، شما من وانین و تاں کہ دکتر مہندس بباں انشاءاللہ۔ اللہ حکم۔ انشاءاللہ من شما سرپرست ہوں، شما ویل نہ کناں من چو۔ اللہ پاک زندگی بیاری۔ لوگ تو پا با کتاں، ہمیں یکیں لوگ سر آتکا، بیا ہمیں وصیت نامے پاکیں چیز اش توکا لکھتگاں۔ مہربانی واجہ، اللہ پاک ترا جزا خیر بدنتیں۔ خیر، من ہمے وصیت نامیگی آتکگوں، من پدا روگاں خارجی ملکاں۔ اللہ پاک دی پشت پناہ بی واجہ۔ اللہ پاک ترا جزا خیر بدن۔ خیر، وش واجہ۔ وشیں، خدا حافظ، وشیں۔ وشیں گونڈل، وشیں، وشیں، وشیں۔ ترا سعودا ندر من راہ دیوں، خارجہ وانگا حسام کرا شریں۔ یہ بری ہم دے بیشی اگہ منا وش نبی بی گول لڑکائے گا۔ بلے شہر ودا گوان برابر بہ شریں۔ باندانا پوش مش بارا دیم they show visa من گروں۔ برینو شام کنی پادا برینو۔